من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين، فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك، وإن كانت واحدة فلها النصف، ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد، فإن لم يكن لهم ولد وورثه أبواه فلأمه الثلث، فإن كانوا إخوة رجالا ونساء فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا، فريضة من الله، إن الله كان عليما حكيما. جزاك الله. سبحان الله. سبحان الله. चलिए अगला सवाल कर। أعوذ بالله من الشيطان الرجيم. وما لنا ألا نتوكل على الله وقد هدانا سبلنا ولنصبرن على ما آذيتمونا وعلى الله فليتوكل المتوكلون. أعوذ بالله من الشيطان الرجيم. وما لنا ألا نتوكل على الله وقد هدانا سبلنا ولنصبرن على ما آذيتمونا وعلى الله فليتوكل المتوكلون. وقال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا، فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين ولنسكننكم الأرض من بعدهم، ذلك لمن
यतजर्रउहु से एक मरतबा लौटा लीजिए। يتجرعه ولا يكاد يسيغه ويأتيه الموت ومن ورائه عذاب غليظ। आखिरी चंद एक मरतबा और लौटा लीजिए। يتجرعه ولا يكاد يسيغه ويأتيه الموت يتجرعه ولا يكاد يسيغه ويأتيه الموت يتجرعه ولا يكاد يسيغه من الموت وما هو بميت ومن ورائه عذاب غليظ। जज़ाकल्लाहु खैरन माशाअल्लाह। है सुभान अल्लाह माशाअल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم ووهبنا له أهله ومثلهم معهم رحمة منا وذكرى لأولي الألباب ووهبنا لهم من رحمة ووهبنا له أهله ومثلهم معهم رحمة منا وذكرى لأولي الألباب ووهبنا له أهله ومثلهم معهم رحمة منا وذكرى لأولي الألباب وخذ بيدك ضغثا فاضرب به ولا تحنث إنا وجدناه صابرا نعم العبد إنه أواب إذ عرض عليه ووهبنا له وخذ بيدك ضغثا فاضرب به ولا تحنث إنا وجدناه صابرا نعم العبد إنه أواب واذكر عبادنا إبراهيم وإسحاق ويعقوب أولي الأيدي والأبصار إنا أخلصناهم بخالصة ذكر الدار وإنا أخلصناهم جزاك الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولئن اتبعت أهواءهم أعوذ بالله من الشيطان الرجيم ولئن اتبعت أهواءهم بعد ما جاءك من العلم ما لك من الله من ولي ولا واق। ये कहाँ है? तेरवा पारा। और कहाँ है? ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين। ये कहाँ है? दूसरा पारा। और कहाँ है? ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير الذين और कहीं है ये बअदल्लज़ी जाअक मिनल इल्म, ये कहाँ है? अभी आपने पढ़ा है, ये कहाँ है? पहला पारा। अच्छा, बअद मा जाअक मिनल इल्म, ये कहाँ है? 13वां पारा।
اور من بعد ما جاءک من العلم، دوسرا پارا. یہ کہیں اور بھی ہے کیا؟ من بعد ما جاءک من العلم. آپ کے سارے جواب صحیح ہے، یہ ایک اضافی سوال ہے، یہ کہیں اور ہے کیا؟ آئے. فمن حاجک بھی پڑھیے. فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندع أبناءنا جزاک اللہ. آئے ہے. سبحان اللہ، ماشاء اللہ. ارے واہ، مبارک ہو شیر، مبارک ہو، ماشاء اللہ. آجا بیٹا خان صاحب، ماشاء اللہ.